السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نبدأ لهانتي بدا وضيال ميل والبن نقدا ونسان من مقال كودي كسو قاريو كسو دوا دا برامش كينو تتبع الله واسبوعي بحال مركز داوتان تلفيش كما دا حبنان ستار تي في برامش كنا آلا بوحا يدين سو سار تال كان يدي كلسو عد سيسان يقو في ساب الهية برامش كنا ساد نوغا بارتين وبرامش كينو تنسوالا يدين قادنا برشا دا يدين دحقين شيرني هل كا سو اون ردين كي يانو بكوة دا نسان شيرني بلتطبات كان يهال كاي يسوقي وينا مقالة دا هرقي سان دا دحقين دا واشابون kadibna asku soo noqono walaal markii ku soo dhaw barnaamijka barnaamijkii murti iyo madaka baxay tarfishinka star oo magacaygu bilaabay galab wanaagsan oo kula naarta galab aad wanaagsan baan ku leeyay magacaygu waa axmed umar axmed aad baan ku soo dhaway barnaamijka wallahi jawga aad iyo aad buu fiican yahay kastay dhibaatooyin ka dhacayaan bariga magaalada oo leeyahay xataa sanaag buu soo gaarsaa dhibaatooyinka laakiin khayr baan rajaynayaa inuu ilaahay noogu bedelo anagana nimcada iyo nabada ilaahay noo sii siyaadiyo وأسأل من كنت نحضر شكت الله إن صدق شريك وشرت القرآن الكريم كا الله ما كان قياسه وحنا كلا لا لا بقول لا بقول كتن ملا ها ها لا بقول كتن وأسأل كلام كنت نحضر شكت كي تقول ككوي لا وهذا حاجة عدد كي حكت أوتشيت سا ترى جيت كاس وكي كل بحالك عدد كي حكت أوتشيت سا كيف نقول كخبحة waxaan oran karaa galoolkan oran karaa ha saasan oran karaa galoolka kulbaxa gacadeed xubtu ugu jeedsataa ay aad baad maasanta walaala markalna ku mahadcelinayaa ay aad iyo aad idinka mahad walaala ha walaala ugu horreyn intaad ku soo dhowaan ku leeyahay barnaamijka adigoo magacaagu bilaabay galab wanaagsan oo ku leeyahay galab la mid ah walaashi qaal iyo aad iyo aad baan ugu dhowaan barnaamijka magacaagu waa Khadar Xasan Axmed waa joker bolada ha way joker waxa sheegtaa walaalo allah imisa jeer ay ku jirtaa quraanka الله هيا الحاجة دي انت سمي في علنا ما دين عادة كليه وديس واي السؤال كله قد دين حدي شكتا وحيور بلا جهلا أمريكا ولا جهلية أستراليا ولا جهلية أفريقيا حتى ولا جهلية لكن قارات آسيا اللي جمهلية قارات آسيا تقول أول نمعاد ينخنا خان ملاين يا نو يد باشالك يد مية ورانت أيون ملاين يا دون تها نخن نخن ين نمعاد ين باشالك آسيا يد tamishleen tama istaamaan maleeniya walaal ku soo dhawaa kulay barnaamijkaadiga magacaaga ku bilaabay galab wanaagsan horto kulayahay aan ku dhawaa walaal magacaygu waa Sakariye Cabdi Cali Xirsi Sakariye waxa hadii shaqta walaalo wax Yurub laga helo ama ha America xataa waa laga helaa waa laga helaa Australia Africa waa laga helaa laakiin qaarada Aasiya laga ma helo su'aalaha hadan isku dayd waa garba qoonsumday anuu qoonsumay sanaydani oka de taayn ma lihi anigu soo naa qosbo walaal nabe aadud ma santa walaal markan ku mahadcelinaya adaa mudan walaash walaal lagu horan inta ku soo dhawaan kulay barnaamijka murti iyo maada ka baxa tarfishka madaxa barnaamij star tv adiga magacaaga ku bilaabaya aad baan ugu dhawaa magacaaga Ismaaciil baan leenaa Ismaaciil Cabdiraxmaan Axmed Ismaaciil Axmed way Ismaaciil waxa shaqta walaalo geed dhulka ku yaala oo hadba xaqi qorraxdu ka xigta u jeesta bal geedka magaciisa noo sheeg geedkan كيف كاس مر بحق كيف كاس والله أعلم وي كلمة الله إن صد شيري كل شفتها قرآن كريم كا بص يا سان الله بكون لح بغل صدن يلح لح بغل صدن يلح نعم صاي صح بتاعي سان ونو أدون ما سنت ولا لقلو توق قاعد بفعي هاي ربنا وده الحمد لله إن بتقلينا والله حصة واحد بعدين مشرين أنا وناد بقول لك سنة وين سؤال بنكو يدينا ما شاء الله لك السيادية الله يمسك شريك وشرت القرآن الكريم كا الله القرآن الكريم كانوا ما نحفتين هذا ورما هي أنا الله دوا كبر لا كوله وركان سؤال كله فزي ويدي شيخ دير بس هسيكون لك سنتها يو شيخ مصطفى قلة ويعني شكتها كيت بقولك هي لا كيت بقولك كبحة oo hadda xaqi qorraxdu ku xigta u jeesta geedka magaciisa noo sheeg gabal daya leeyahay geedka gabal daya sanan ugu aqaano ha gabal daya leeyahay oo galabtiina xaggaas u jeesta subaxdiina xaggaas u jeesta aad u la shaqeeyaa waa ka baxay ha
أدد ما صنتي ولا أديا مدار ولا لكو صور دوما كلها برامشكا برامشكا نو برامشكا مرتدى يمد الدالة ده هايك بحية الفيشن كما حبنا نستار تيفي أديا ما قعاقك بلابايا عبد الرساق أحمد ولا عبد الرساق أحمد عبد الرساق ولا لحد الشكتها وحيور ولا قهلو أمريكا لا قهلو أستراليا ولا قهلا حتى أفريقيا ولا قهلا لكن غارات آسيا لا قهلو وحاس وحاوية برمالية وحاسي دوا مكررة برا أيوة حيا با يا آسيا لا قهلا وحاوية وحاوية برمالية يا أقون سيكي كواري دي برمالية ها أما يعني ها أنت بدل الله ما تصنتاي ما تصنتاي ولا لكو صور دوما كلها يا وهرنتي برمشك أدي قوم مقعاجي كبلاوي يا مقع يقول خالد حسن علي خالد حسن علي قرب لميت ما شاء الله الحمد لله أد ولا ويسي ما شاء الله واحد الشكتا ولا ال واحد الشكتا الله إم صوت شيري كنت شفت القرآن الكريم كان مقع الله سؤالك وان كخمة ها ويسؤالك لانك ويدينا حديث شكتها كيف قلت لك ويالا وهذا بحق قرر حدو كيحك تأوتشيستا بل قيت كم يقعي سنو شك قيت محيك ويالا هاي حد بحلقة دينا عن قرر حدو وجد وانا قيت لكن وح كلامها سؤالها والله هو عجيب سكيت سنوات من قيلك تيغي رواسط تاسي يضف القرار ايو وياتو ما صوت ولا لاقلو ناقصنا كسر دو ولا البرامشكا برامشكا برامشكي مرتيه ما ذاك بحيت الفيشن كي استعرضوا ما قاعد يقول بلاي مركورة آمين حسين سوارا يا كلو ناقص سوارا الحمد لله من واحد يشك تاع الله يمسشر يكون شرسة قرانك يمسشر يكون شتاء ويا بانتا لكن هذي قياس قياسه وحوله يا ذو بقول لكم انت ها يا كيد عادي من فا فا ناس من أتمنى ما صنت ولا لقلا وناقصنا كسر دو ولا البرامش كادي قوم قاعد يقول بلا بيجلا وناقصنا كلها قرنت ما قاعد يمر عبد الله سمع برا دولا كاد بيرجع لي برامش ولا واحد يشكتا الله إمسك شريك وجلس يا قرآن كريم كا الله الله يا رب دايم خلاص خلاص هو بكرين لكن قرآن كبير بدون بيجي تفتح لو عدو بقول يا فريت ومن هيدا فريه يوم تاريخ هو بدون بقى سؤالك لك ويتيني حدش وحدش شكتا يوروب لقاها له أمريكا لقاها له أفريكا لقاها له أستراليا لقاها له لكن آسيا لقاها له طلو حاس موحنا البا بلنوش وحاس الآسيا لقاها له أمريكا لقاها له أفريكا لقاها له أستراليا لقاها لكن آسيا لقاها له نيوش ريقا ولا حولا ملا ما في ريح مال ما يا Asyik kita dorong, asyik kita dorong beli gurih. Iya. Asal ni orang. Adat macam tu walau. Iya, ini kan mudah. Walau surdu bang kula, ikut surdu beramshko koran si adi kau maga agak gue bela, bagai kalau nak seno kula. Ah, undu hai, maga agak dulu ribal. Iya. Ah. Iya. Susu mah, kula bishun bebas. Ha, bishun bebas. Wahyu panasik tu walau dulu ya lo. Kalimat Allah, imsat ceri ikut cerita koran ka. Ini tidak aku terang. تراكم هاي ذي لك تراكم هاي. ماشي. هاي هاي بس. كويس أنت مسؤول. هاي. يوروبا لقى لها أمريكا ولا كذا. يوروبا لقى لها أمريكا ولا. هاي. أفريقيا ولا كذا. هاي. قارة آسيا. يوروبا لقى لها مكان عنتها حيوان. تفسر ده سؤال. هاي. دربا وام هاي مركز بحال حتى يوروبا هاي. كوجي علي سؤالها. بس سؤالش كأنه سا يوروبا حلاقة حلو. أمريكا ولا جهلية. أستراليا ولا جهلية أفريقيا حتى ولا جهلية لكن قارة آسيا ولا جهلية محيط دمرك يا
الله يمسك شيري كتير تقران كريمك قرانك واز ما كرني والله يصير شان والله ها وصف لورك أنا وش صف ها هكاسة عيد ميجا كل بنا عيد ميجا مكرا عيد بدم أصلا تولا ولا وسين ولا لو قهرني ترتكو صدق من كلية برام مشكلة أدي قام معا عقلنا نوقف بلا بيا معا ولا لو عنده معا واحد يراد أحمد حمص وي أحمد ولا رحمة شكتها كلمة الله مسات شيري كل شيء قرآن كريم كا الله الله والله بدون تاي لكن مسح كريها ها ترى هذا الكوما هي صح هاي سؤال كلام كويتين أحد شكت ولا كيت نقولك ويا لا وحط حاجة قرر حد وكيف تقول شيء استا كيت كم يعيش سمح ويا ترى استا كتير شيء سنة يا سؤال كتير شيء كيت كاس قبل بانو ماني على إيران قبل طيب وليبا بان مودين وها ساس ها حد برمي عوراس كحيك تمر كوش السنة ساس المودين ويا لكن موهو بل لكن ها أبد ولا المات سنتي قلبو ناك سمان مركن مر سيدو كان ولا لأي تكو سودو بان كلها برام مشكا برام مشكوا برام مشكي مرتيدة يمن الدالة ده هيك بحية الفشرة كان بدا حبنان استرتيفي عادي قوم مقا عاقا نوكو بلا بيا وان كلوي واو مقا عاقا عبد الرحمن عيسى عشي عبد الرحمن سيقا وان كلوي ها سيقا واي سيقا واحد نوشك تولاد geed kalba dhulka ka baxaa waxaad baxay qorraxdu ka xigto u jeesta geed ka magaciisa noosh geedka gabal diyaarada ha kaasan oo qanaano ha ha kaasan way kalmada allah imso jeer ay ku jirtaa quraanka allah tiya waxa gar la garan ma taase milyan yaad ya milyan jeer bigu jirtaa ma tirinta la tirin kale ma yaabta أدوس ما سنت ولا لا مركل عن كلية كلا بنعكسه ولا لا كسر دم كلية أرتو قرنتي برام شكادي كم مجا عاجي كبلاوي يا أيوة ما سنت مجا عوشن وكم محمد داير ها كلا بلا مدا ولا يجوا في عين جن كورم ويانا أنت دم بقى ها في عين كوي ولا واحد شكتا كلمة الله يمسك شيري كتير تا قران كريم كا قران كريم كا تقول الله يا تري عدالة بس إنه تري واحد تري كريم إنه هم برمالنا يا أنت وقوب بدن مستيقوك كسر نقرطة marka su'aashaas waxaan maraynayaa deen tiran qoonin baa ha way su'aal kale ku yidhin hadii shaqta wax yurub laga helo amerika waa laga helayaa afrika xataa waa laga helayaa australia sidoo kale laakiin qaarada aasiya laga ma helayo waxa salaam dad baa muxuu yahay aasiya laga ma helayaa tiri walaahi waxaas waxaan maraynayaa tii waxa loo yaqaan loofka maraynaynu yahay ha haa maraynayaa taasan maraynayaa marka diyaarta walaal dalkaas inta badan cilmi knowledge kii shaqeyn marka cilmi marka waxaan maleenayaa inay laga isticmaalin baan inta badan inaan laga qoomin maleeyaa sasmaan ha aad dadma santa walaal walaal oo horeynta waxaan kula horta barnaamijka ku soo dhawow barnaamijka barnaamijkii murtida iyo madadaalada ahay ee ka baxay telefishanka madaxa banaan Star TV adigoo magacaaga noo wariyay ee wad ma santa waan dhahay magacaygu waa Liban Xasan Ciise ee marka su'aash waxa ay oranaysaa way Libanow marka la soo dhubarto kulan waxaan noo sheegtaa geed dhulka ku yaala oo hadba xaqi qorraxdu ka xigta u jeesta bal geedka noo sheeg magaciisa walaal geed dhulka ku yaala hadda qorraxdu inay ka xigtana buka u jeedsada geedka gabal dayaa la yiraahdaa ha marka hadda to raa marka xaqa u kacdan xaqa soo jeedsada marka xaqa insna xaqa soo jeedsada ha Allah ha hada way su'aal kale ku yidhin hadii sheegtaa wax yurub laga helo ha waa laga helayaa amerika sidoo kale waa laga helayaa australia waa laga helayaa afrika waxa taa waa laga helayaa laakiin qaarada aasiya laga ma helayo qaarada aasiya laga ma helayo timlaa waa hilibka doofaarka lagu cunaa wadamadaas ma waa hilibka doofaarka ma waa hilibka doofaarka bas su'aashaas runtii ma hayaan oran kara su'aal atu waa yahay maanta walaal galwanaagsan oo kulayaa adaan mudan sidoo kale oran kaadarado magacaaga ku bilaabaya
بسم الله الرحمن الرحيم قاعد اللي بدأ عمري ياسين ما له اللي ما نوحد يشوف تا الله يمسك شريك وشوف تا قرانك هيا إذا مسك وشوف تا ده وعي وشوف تا يمسك شو الصورة ده وكلية وشوف تا من لواطن شر إيه ده والله صوت ريم ويا نبي سوي شوف تا ها ونصوت رينا تقول ما يسا واي سؤال كلهم كويدين هذي شكتا جيت نورك كبحة وحط حاجة قرحت وكحك تأوتشي استا بالجيت كم يعيش نور شيء جيت كوا على قبل ده أي واي قلت شرته هاس خطر ده رقادة قبل ده مية طاي خطر ده رعية قادة قادة كرم هين ده فر فضله أي وعلى جيت كا قبل ده وانا جيت هاي ربو كشرا أدد ما تنتي ويا ده ما يهم سما جيت ولا لكو سوى دوما كله برامشك أدي قوم مقعد كوبلا بيا قالوا نقصنا كله نات قلب لم يدا ولا المقع وحوية مرسل متذكر وانو كده برامج عضو في عن وي ولا الواحد الشيك الله يمسك شاري كتشفت قرآن كريم كه الله كلمة الله كلمة الله وحن ملينا كتشفت أفر شاب ها خد أفر تيم سيك رفا فيا سيك رشاقة واحد نوشك تا كيف لك كبحة وحط حاجة عيدتو كي حكتو تشيستا بلقيت كم يعيس نوشك قبل دياد ها قبل ديا دي قلبت نمر حق اقرح تشيستو تشيستا دي مر بدا على تشيستا مر قبل ديا هالمره اي اساسا مره اي اد بدل الله ما تصنت قال وانا سنه كلنا مر ولا هذا مضر ولا لك سو دوبان كلي برامج كبر برامج كبر برامج كي مرتي ما دك بحيت الفش كما دح بران ستار تي في ادي ماغا نو بلا بي ما حسيت ولا راي واحد ادي شي ده حاشي اكو كان وانا كدو هي ولا قال قال وانا سنه ولا شو يقول نتفلكس عن شفر يا مدفع هي كويجي ما هيك لا كيدو تشيكس كل بحاجة على عدك صباح ده تسمع فلاو بالي رضا يا سمع فلاو بالي رضا توقع تو بهي إنه أيقى حاجة اسمه بعد عدك وصدي له قابو راي ما فهمتي رك أسواسس ها ويا سؤال كلام كويدين حدش سؤال كلام كويدين حدش شكتها في هذا صندوق تروي يعني كلمة الله يمسك شيء ريكو شرط القرآن كريم كه كلمة الله يمسك شيء القرآن كشرطها تفرعي قرطه يخاف بدن تكودي سو كوب كريم من ده يسوت ترى لكن ما سوت ترى أنت ده الله ما سوت ولا لا سوت دوبن كله هاي برا مشكلة كسوت دوبن برا مشكلة مرتية ما ديك بحياة الفيش كم ده حبنا نستر تي في هذا قوم قاعدين يقول بلابي بسم الله الرحمن الرحيم ما قاعد واحد لا تشتاق مستفع جديد أنكل دوبن برا مشكلة أتشتاق أنكل دوبن برا مشكلة يا صاع سري صاع فتح واحد إيش كتاه ولا له وحيرب ولا جهله ها أمريكا ولا جهله أفريقيا حتى ولا جهله أستراليا ولا جهله لكن قارات آسيا لا جهله تروح عاصم حويي قارات آسيا أنا جهلي ما أنت كلا لا جهله سؤال كلامه يقول بدلي كيف كيف كا كل بلدنا عادوا أحد توجيه سده كيف كا سواء كيف كا لذا قروقة كيف كا يس أنباء فلورك أتذكر ما أنت ولا لا كسر دوبن كله برا مش كذي كم قاعد يقول بلا بيجي قالوا نقصنا كله وان كودو هي ما قاعد يقولوا خضر وان دو هي ولا لا سؤالش هذا نسده ويا واحد يشكتها كيد أقولك كبحة وهاد بحاجة عاد وكحك تقولي استا تلو جيت كاسو حب المجيسة نوشك جيت كم مجيسة تاس كده يو وحلا قبل ده قبل ده لرو أدي الصبح دينو قاعد وكسو بحسو يجي مركز سيد عيسنو حجاسو يجي تهرت هو أقول له يو إلهي بس أقول تلاك لا قبل ده يا لنا مركز هاي واحد كلام يا سلايزا واحد يشكتها الله يمسك شيء ريكو شرط القرآن كا سؤال جالس ما أنتي رنورت الله هني بدون بكشرة ها ما شاء الله تبارك الله هني بدون بكشرة ما أنتي رن ها أدب ما تنسى ولا عمرك الله حكولا إنه أدب ما تنسى ولا لكو سودو ما كله برا مش كادي قوم مقعد يقول بلا بيقولون أقصد إنه كله إياه قلبنا أقصد ولا عمرك مقعد يقول حلا لا لو هاي مقعد يقول حلا لا عبد الرزاق محمد موسى ها شو قاعد في عين الحمد لله رب العالمين نمعوي نمعي له شو ما حد يشك تولى على وحيرب لقيه ليه أمريكا ولا قيه ليه أستراليا ولا قيه ليه
أفريقيا حتى ولا جاي لكن قارد آسيا لقمة هلي وامحياء شيءو شيء هاي عديد تم وحوي وحو ودنيد شيءد وفربدين ما ضبع ما دربا ما حلا تم وحاي أجد وحوي وحنق إحناوي هاي وحنق إيش وبرق الرماية ويدينا حد الشكتان كيف نقولك بحاء وحط حاجة عادته كي هكتو تشيستا بلقيت كم يعيس أنا وشيء قبل ضيها وي ها هاي تيجي ذاك راح تبقى راح تقول كي تشيدون برا أما حد حاجة نشيدا ما حد حاجة نشيدون برا يا تواسي ذا كوكب ولا لما تسند بقولي قلا ولا تسند مركلة وتايدا وديال هذا انت هسه كغني ما انه تدبات كان هي سدخدي سؤالو دني في قادي جيرني ان بلشه دي دخغين جيرني او تسودا داوتين كاي بلشه وحا كلا قبسدي سؤالهي هذا انت هسه كغ سو غدنوا فلان اد كودا بوغتين انو سو نكون قيبتين لبااد برنامجك او هي سدخدي سؤالو تدبات كان هي جوابو كسخدو ديغا برتين علابا سؤال شنو هريس هذا ان سو قبطو اي شيك كلمه الله امسا جيري كو جرتي قران كريم كا او نكون اس 2543 او جير dawadayaasha ku dawaxeen dawadayaal su'aashaasi teena laba hadan noo soo qabta dawadayaal oo hal sheeg wax yar laga helo America sidoo kale laga helo Australia Africa sidoo kale waa laga helaya laakiin qaarada Aasiya gabi ahaantid balaga helayo sad ugu jawaabaan ka si qaar ba koornay waa aqoonsiga baabuurta waa aqoonsiga dadka laakiin su'aashu intaas oo dhawey ka wada gadisanta waxay su'aashu sax ku tahay wax xarafka R oo ku jira afarta kale qaaradood laakiin qaarada Aasiya aan yadu ku jirin su'aashan u dambaysa hadan dawadayaal idin soo qabto hal sheeg geed kulba xagga cadawdu ka xigto u jeedsada geedka way inta badan dawadayaashu way garteen sad ku soo daawateen barnaamijka oo waxay noqonayaa waa geedka gabaldayaha loo yaqaan oo hadba xagga cadawdu ka xigto ayuu jeedsada waa tahay dawadayaal hadan qaybti dambe ee barnaamijka iyo jawaabo saddexdi su'aalaha todobaadkan iyo jawaabo inta kaga soo laabano waxaan soo gaandhigtay gabagabadii barnaamijka barnaamijku wuxuu mahadcelinayaa daawadayaasha ku xiran barnaamijka Murtiyeemaad meel kasta oo daafaca caalamka joogan waxa leenahay daawadayaal ku maadsantiin daawadayaashii daawashada barnaamijka anaguna waxaan u heegannay sanadii ka qabtir lahayn xagga madadaalada Xamse Axmed Abaare oo sawirkii noo qaaday barnaamijkeena aalabal aan toodku laanti ku kulanayn hawada injineerka barnaamijka barnaamijka quruxda inoo farsameeyayna waa Injineer Soomaali oo ku magac dheer Injineer Soomaali barnaamijka aalab waxa idin soo saartay anigu Faysal Cabdillaahiya intan todobaad kan todobaad ka xiga maalintan maalinta xigta ku kulmi doono waxaan idinka tagaynaa iyo bahdi Star TV sida iyo nabadgelyo assalaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh.